أش لڑاي ژوان ميديا سپرتي أش لڑاي ژوان يتپر جسماني تي أش لڑاي ژوان هر صورت ساندر أز بني جاهل تا اجهل نتيجة دراو قوم چو گاتسن دو خود دو تباهت بربادی هن شکار يلن أس پڑنه يلن أس هشنه أش هيل غارا بحانا بسيار هيل غارا بحانا وان وان مولوی صاحبن یہ وان وان مولوی صاحبن یہ وان وان مولوی صاحبن یہ بنیادین نہ پتہ بنیادین نہ تقوا بنیادین نہ ایمان بنیادین نہ علم یلنی علم آسی پتہ چھ مخالفت یلنی تقوا آسی پتہ چھ اللہ بچائن فسق فجور اسمند گسن مبتلا پڑن چھ أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوليه ما تولى ونسله جهنم وساءت مصيرا وقال الله تعالى فإن عملوا بمثل ما عملتم به فقد اهتدوا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن عظيم ربي قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم استر عوراتنا وأمن رواتنا اللهم أسقنا غيثا مغيثا
اللهم اسقنا غيثا مغيثا مريا مريا نافيا غير ضار آجلا غير آجل اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الهدن إذا شئت سهلا اللهم مغفرتك أوسع من ذنوبنا ورحمتك أرجع عندنا من أعمالنا رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب أهل التقوى كسو رتبنا لیجئے نور سنت سے چہرا سجا لیجئے اہل تقویٰ کی صورت بنا لیجئے نور سنت سے چہرا را سجا لیجئے ہو اگر غیر محرم مقابل کوئی ہو اگر غیر محرم مقابل کوئی اپنی نظروں کو فو رن جھکا لیجئے اپنی نظروں کو فوراً جھکا لیجئے عشق جاری نہیں ہو اگر آنکھ سے عشق جاری نہیں ہو اگر آنکھ سے رونے والی ہی صورت بنا لیجئے رونے والی ہی صورت بنا لیجئے پڑھ کے دو رکعت آپ حاجات کی پڑھ کے دو رکعت آپ حاجات کی اپنے مولا کو رو کر منا لیجئے اپنے مولا کو رو کر منا لیجئے اہل تقویٰ کی صورت بنا لیجئے دل بھی گندے خیالات سے پاک ہو دل بھی گندے خیالات سے پاک ہو اپنے مولا کو دل میں بسا لیجئے اپنے مولا کو دل میں بسا لیجئے نور سنت سے چہرا سجا لیجئے جن کی رحمت کے ہے آپ امیدوار جن کی رحمت کے ہے آپ امیدوار ان کے پیاروں کی صورت بنا لیجئے ان کے پیاروں کی صورت بنا لیجئے اہل تقویٰ کی صورت بنا لیجئے نور سنت سے چہرا سجا لیجئے
حمد سنا اللہ تعالی سند ذات اقدس حق درود و سلام بر ذات مقدس مطہر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کینچو جمعہ پیٹ تمن خوش قسمت شخصیاتن ہن تذکر یس جماعت ایمان خاطر پان کر منتخب رب کائناتن یس جماعت تقوی خاطر پان چر رب کائناتن یس جماعت صحبت رسول صلی اللہ علیہ وسلم خاطر پان گر رب کائناتن رب کرن بیان ولکن اللہ حبب الیکم الایمان مسلمانو ایشو تمن خوش بختن ہن جماعت یمن اللہ تعالی ہن دنیا اندر ساروی خود محبوب ترین چیز بنو ایمان تہ ہیک دولت اس تہ ہیک جاو حشمت اس تہ ہیک خوبصورتی اس تہ ہیکن باغات اس تہ ہیک جائیداد اس مگر ولکن اللہ حبب الیکم الایمان یس صحابہ کبارن ہن جماعت رضوان اللہ تعالی علیہم اجمعین رب فرماون بوئی غوث من مہربان میں بنو محبوب ترین چیز یہند خطر ایمان وزینہ فی قلوبکم امی ست کر میں کلائی امی ست کر میں منور امی ست کر میں مزین امی ست چمکائی میں یہند دل مسلمانو وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْإِسْيَانَ ربن کر ساروی خود ناپسند یمن نی سگو کفر سگو لقڑ گناہ تو بڑ گناہ رب فرماون نأسم لقڑ گناہ پسند کرن نأسم بڑ گناہ کی مرتکب گچھن اگر بشری تقاض گو تیمس فورن سے پیشتر توب کرن معافی مانگن در دربار حضرت اللہ جل جلالہ جل شانہ یمن اس گناہ ناپسند یمن اس کفر ناپسند یمن اس فسق ناپسند یمن اس معصیت ناپسند رب فرماون اولئک هم الراشدون یہی اس تمن خوش بختن ہن جماعت یمن پان دستار گن ربن یمے گئی ہدایت یافت رب فرماون یشو فضل من اللہ و نعمہ واللہ علیم حکیم یشیمن میون فضل شامل حال یشیمن میون احسان شامل حال میانے احسان تو میانے فضل سے بنے یہ جماعت ممتاز منفرد among all the people تمام لکو مند آئی منتخب جماعت کرنا یزن خاص اور یمی ایمان خطر تو تقوی خطر ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ سورہ فتح کے حوال وَأَلْزَمَهُمْ كَلِمَةَ التَّقْوَى وَكَانُوا أَحَقَّ بِهَا وَأَهْلَهَا وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا رب فرماون میں جمعی میں کر مضبوط میں کر مستحکم یہ مسلمان اس تقوی کس کلمس پہ میں تو یہندن سینن من مضبوط یوہی تقوی رب فرماون وکان احق بها واهلها یمس امک حق دار یمس امک اہل ور سنجو اکھ لفظ سڑھا قومتی رب فرماون وکان احق بها واهلها یمس امک تقوی کے حق دار یمن اس اہلیت یمن اس صلاحیت یم اس ات قابل کیازی وکان اللہ بکل شیئن علیما بیش تہند رب یس پرت کن چیزک علم چھتاون کس کت قابل کمس دمو دنیا کمس دمو اللہ بچوئن تمنش اللہ بچوئن تمنش رسم و رواج نہند محبت سش پرن دوہل تو روتل صرف رسوماتن بداتن خرافاتن من بسر کرن تمس نہ نماز نہ روز نہ تقوا نہ تمس ذکر نہ تمس اخلاق نہ تمس کردار مگر یم کردار خاطر منتخب کر ربن یہ پانے زانن ذات پاک حضرت اللہ جل شانہ کس کت قابل نمبر اک نمبر دو مسند احمد کے حوالے
Abdullah ibn Mas'ud, sari padhi radiyallahu ta'ala. Farman inna Allah nadara fi kulubil ibad. Beshak tro. Tamam insaniyat kin dilan kun nazra parwardigaran. Chanyan, myanyan, awwalidu. Akhirinan hindin dilan kuntro nazra zati paaki hazreti Allah fawajada kalba muhammadin khayra kulubil ibaat panin nazri mubarak traun pat yus dil sarvi khot behtareen dil lob parwardigaran sulobun dil mubarak muhammadur rasulullah sallallahu alayhi Tamam dilan kuntro panin nazri mubarak rabbi kainatan Tamam dilu manz lobun sarvi khud pasandid dil sarvi khud mahbub dil sarvi khud behtareen dil mubarak thawar ul Muhammadur Rasulullah sallallahu alaihi wasallam fastafahu li nafsihi ye zaati mubarak ye dil mubarak karun panne zaati mubarak khatr pasand ye dil mubarak karun panne khatr pasand fabtasau bi risalatihi am patwalnas risaltuk dastar am pat karus nubuwatich taj pushi zaati paake hazrat allah Gortrovuk Nazri Mubarak, Patlobuk Sarvi Diloman Batarin Dilimobarak Tawanwol, Muhammadur Rasulullah, Sallallahu Alaihi Wasallam, Yidili Mubarak, Yizati Mubarak, Kurk, Panyazati Agdas Khatra Pasan, Ampaditus Risalatich Azim Zimadur Yizati Paki Hazreti Allah. Banon panun paigambar sari padu sallallahu alaihi wasallam panayo jo pada ampat summa nadara fi kulubil ibadi ba'da kalb muhammadin sallallahu alaihi wasallam ampat trawun beidilan kun nazara tami dili mubarak pat yuslobun jinabi nabi barhak sallallahu alaihi wasallam ami dili mubarak pat trawun باقی دلن کن بیاخ نظرہ فوجد قلوب اصحابه خیر قلوب العباد ان پتلبن دویمس نمبرس پٹ ساروی خود بہترین دل تھاون وال صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم گڈنس لبن نبی رحمت صلی اللہ علیہ وسلم پتلوبن ام پت دویمی سیریلس پٹ ساروی خود بہترین دل تھاون وال صحابہ کبار رضوان اللہ تعالی علیہم اجمعین فجعلہم وزراء نبیہ یمے بنائن وزیر یمے بنائن مددگار یمے بنائن معاون یمے بنائن سادن وال یمے بنائن ممد مددگار محمد الرسول صلى الله عليه وسلم يقاتلون على دينه يمو لور يمو بور يمو سوري كور قربان ام دين مبين خطر فما رعى المسلمون حسنا فهو عند الله حسن وان بوجو يشو قهوت ياد تجو يم الفاس يشو قهوت وانی یت یمو صحابو زون بیتر سویشو بیتر در دربار حضرت اللہ یت یمو ون دین یت یمو ون روت یت یمو ون عمل یت یمو ون ذکر یت یمو ون ایمان یت یمو ون تقوی سویشو دین سویشو اسلام سویشو ذکر سویشو نماز سویشو ایمان یت ایمانون یت روتون صحابہ کبار رضوان اللہ تعالی علیہم اجمعین وما رعو سیئا فہو عند اللہ سیئا یت ایمانون ویشو بر ایشو خراب ایشو بدت سوشو بدتی سوشو خرابی سوشو نروت یت روتون صحابہ سویشو روت یت خراب ون صحابو سچو خراب کیازی یہنسی دورس منز کر دین مکمل ذات پاک حضرت اللہ
یمنی گنڈ یہ دستار پروردگار حجت الوداع اس عرفاتک مادان اس نو ہجری اس یم سات یہ دین کر مکمل ذات پاک حضرت اللہ اوے اس ونن امام مالک سری پڑیو رحمت اللہ بنوس فما لم یکن یوم اذن دینا بوجو سا لڑائی بغیر جھگڑ بغیر فما لم یکن یوم اذن دینا ین تم دوز دین لا یکون الیوم دینا تہکن از دین اسیت یہ دین اوز در وقت صحابہ کبار رضوان اللہ تعالی علیہم اجمعین تیشو از دین ین تم دوز دین تہکون از دین اسیت اور ربن ون چپ میں دوپن یتنی ہز وقت ترائک یمنی پت پت پکس اگر تروت تل بوز ویتب غیر سبیل المؤمنین سورہ نساء لڑائی تے جھگڑ بغیر 115 آیت کریمہ چھ پڑھن اکھت پندہ ہے اشن پڑھن اش لڑائی چون میڈیا اس پٹھ تے اش لڑائی چون یت پٹ جسمانی تے اش لڑائی چون ہر صورت اس اندر اس بنے جاہل تے اجہل نتیجہ دراو قوم چھ گژھن دو خود دو تباہی تو بربادی ہن شکار یل نہ اس پڑھنے یل نہ اس ہچنے اش ہیل گارا بہانہ بسیار ہیل گارا بہانہ ون ون مولوی صبن یہ ون ون مولوی صبن یہ ون ون مولوی صبن یہ بنیادین نہ پتہ بنیادین نہ تقوا بنیادین نہ ایمان بنیادین نہ علم یل نہ علم آسہ پتہ چھ مخالفت یل نہ تقوا آسہ پتہ چھ اللہ بچوئن فسکو فجورس مند گژھن مبتلا پڑھن چھ ومن یشاقق الرسول من بعد ما تبین له الهدى بوجو سا لوکو بیس مخالفت کرو مینس رسول صلی اللہ علیہ وسلم یس رسول سن مخالفت کرو صلی اللہ علیہ کم پت ام پت ومن یشاقق الرسول من بعد ما تبین له الهدى یل زن ہدایت وات گئی آشکارا ہدایت گو نن کان چیز تھوک نہ کھٹت کھٹت چھا کان چیز کھٹت چھا پوشید چھا مخفی چھا یم دینن یون کچھ میچ ٹج ہد گچھو پیشاب کرن خطر یل نہ آب آسی یل نہ سینٹر فٹنگ آسی یل نہ کماؤنڈ وول باتھ روم آسی یل آرڈینری آسی تہ بول براز کرن خاطر گچھو جنگلس اندر زمینس پٹھ تو کت پٹ گچھو تر ٹج میز تل زو سوت کت پٹ بیہو یت ون دینن دپن یل لکم تلو یکی یمو تریو انگ جو سوت تل زو لکم دپن یل آسس تا واتنایو گڑ پٹ زو بسم اللہ دپن یل شنگیو یہ دوشن ات تھای زو پننس رکسارس تل کئی کھوڑ ات تھای زو پننس پھگزس پٹھ دشنی ور شنگ زو یم کلمات پڑھ زو دپن یل گاڑ اس کھسن بن کنے پڑھ بسم اللہ الحمدللہ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر سبحان الذی سخر لنا هذا وما كنا له مقرنین وانا الى ربنا لمنقلبون دپن یل گرواج نش اس گژھن پڑھ بسم اللہ اللهم جنب الشیطان وجنبنا الشیطان ما رزقتنا دپن یل نندر وتھو پڑھ جو الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا والیہ النشور دپن یل بیت الخلا اچو نبر کنے پڑھ جو بسم اللہ اللهم انی اعوذ بک من الخبس والخبائس ات کٹ چھ کٹت کان چیز کھٹت چھا اگر کھٹت چھ سو چھ چانن تہ میانن چشمن بروہ کن کیازی مے پوڑ نہ ون اگر ژٕ دپکھ دیٖن چھُنہٕ مکمل ون اگر ژٕ دپکھ یتھندر چھنہٕ وضاحت رۄب چھُے دپان یتھ نہٕ مخالفت کرکھ میٲنِس رسول صلی اللہ علیہ وسلم تِمو بووُے سورُے فرمووُکھ سُہ سورُے یہِ ژےٚ جنتس واتنایی سُہ سورُے یہِ ژےٚ بچایی آزناوِ فرماوُن رسول اللہ صلی اللہ علیہ وسلم
مےٚ تھومے نہٕ کٕہٕنۍ اکھ کتھ تہِ باقٕے یتھ ژےٚ جنتس تام واتن آیہِ، کٕہٕنۍ اکھ کتھ تہِ کھٔٹِتھ یتھ ژےٚ جہنم نِش بچایی نہٕ، مےٚ مومے سورُے، مےٚ کرنٲے رۄبہِ کایِنات سٕنٛدۍ دربار کوٚر رۄبن پانہٕ اعلان، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ حجت الوداع کِس موقعس پٮ۪ٹھ کوٚرُے پانہٕ اعلان، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مسلم کتاب الحج، حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ راوی حدیث، فرماون گۄڈنیُک تہٕ ٲخری حج ییٚلہِ کرنہِ درٛایہِ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، 90,000 ٲسیا، 1,00,000 علاوٕ صحابہ ٲسیا رضوان اللہ تعالیٰ علیہم، امہِ دۄہ پوٚرُکھ واریاہ واز تہٕ تبلیغ اتھ حجس دوران، اکھ واز پوٚرہیٚکھ یہِ تہِ، فرموہکھ انتم تسالون انی، تۄہہِ مےٚ متعلق سوال کرنہٕ، ابابکر، عمر، عثمان، علی، زبیر، عبدالرحمن، طلحہ، سعد، رضوان اللہ تعالیٰ علیہم، انتم تسالون انی، مےٚ متعلق پرژھو پروردگار، فما انتم قائلون، ؤنِو کیاہ دِیو جواب، ییٚلہِ تُہۍ رۄب پرژھِ کٔمِس متعلق، نبی رحمت صلی اللہ علیہ، تُہۍ کیاہ جواب دِیو، فرماون صحابے کے بار، نشہد انک قد بلغت وعدیت ونصحت، یہِ چھُ سیگے جمع، أسۍ سٲری دِمو جواب، کم صحابے کے بار، رضوان اللہ تعالیٰ علیہم، انک، یہِ گوٚو ضمیر، تُہۍ چھُ، انک قد بلغت وعدیت ونصحت، أسۍ دِمو گوٲہی تۄہہِ کٔروٕ مُکمل تبلیغ، تۄہہِ کٔروٕ مُکمل حق ادایگی، تۄہہِ کٔروٕ مُکمل خیر خٲہی، کِہیٖنۍ تھووُ نہٕ کھٔٹِتھ، اچھا یکدم تُج پَنٕنۍ شہادتٕچ اوٚنٛگُش تہِ مُبارک، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، خۄش گٔے، اَمہِ پَتہٕ فرمان یِتھ پٲٹھۍ ہووُکھ کِردار، اللہم اشہد، اللہم اشہد، اللہم اشہد، اے اللہ گواہ روس، اے اللہ گواہ روس، اے اللہ گواہ روس، یِم سٲری چھِ گوٲہی دِوان پننہِ مِشنٕچ کٔر حق ادایگی، محمد الرسول اللہ صلی اللہ علیہ، ربن تہِ ووٚنُس سورہ مائدہس منٛز، یا ایہا الرسول، یا ایہا الرسول بلغ ما انزل الیک من ربک، اے میانہِ رسول صلی اللہ علیہ، بلغ، پہنچا دو، تبلیغ کرو، وضاحت کرو، بیان کرو، یِم سٲری معنی، کھول کھول کے بیان کرو، ما انزل الیک من ربک، تہِ سورُے یہِ نادِل کوٚرُے ذاتِ پاکہِ حضرت اللہ، وَإِلَّمْ تَفْعَلْ، ہرگنہٕ سورُے بوو تھِم، یہِ چھِ آسان کلام لوٗکھ اتھ کلامس کُن متوجہ تہٕ امہِ کلامٕچ اہمیت گاشراونہٕ خٲطرٕ، وَإِلَّمْ تَفْعَلْ، وۄنۍ چھُے رۄب وَنان اگر نہٕ سورُے لوٗکن بووُتھ، فما بلغت رسالہ، تیٚلہِ کٔرٕتھ نہٕ ژےٚ پننہِ رسالتٕچ حق ادایگی، مگر ژےٚ بووُتھم تہِ سورُے، ژےٚ ووٚنُتھ عایشہ سٲری پٔرِو رضی اللہ عنہا، یہِ روتلہِ وٕچھکھ میٲنِس بِستَرِ مُبارکس پٮ۪ٹھ، تتھ بِستَرِ مُبارکس تہِ سلام، اللہ، یہِ میٲنِس بِستَرِ مُبارکس پٮ۪ٹھ وٕچھکھ، تہِ بٲزِہم دولہِ گاشس اُمتس، تاکہِ اُمت گژھِ نہٕ ٲوِل تہٕ زٲوِل مسلہٕ بیٚیِس نِش تہِ باوٕنۍ، أمِس گژھِ
سوری میلون از دربار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کت پوٹس پننس گربتس قریب گچھن کمی طرفس آسن آرام مبارک ترویت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عائشہن تھون یت کھٹت دپن میوس آسن رتک تکلیف پتوس آسن آب کٹھو آب گلاس آب پیال بوسس امی آب کٹور منز تریش کرن تنول تریش چون پیاس بجاون ام پتوسس یہای آب کٹور پلناون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مین سردار اس تتھی لاغن پنن دہان مقدس یتھس دہان اس آسن لوگوت عائشت صدیقہ رضی اللہ تعالی عنہ اللہ اکبر ومن یشاقق الرسول من بعد ما تبین له الہدا بیس ون مخالفت کر رسول صلی اللہ علیہ وسلم ام پت کے ہدایت وات گئی واد ویتب غیر سبیل المؤمنین بے رٹن یمن صحابہ کبارن ہند منہج یمن صحابہ کبارن ہند طریقہ کار یمچو رول ماڈل یمچو قدوا یمچو تہند خاطر رب سن طرف آمت منتخب کرن چارن ویتب غیر سبیل المؤمنین پنن سوچ رلائے آز دینس یون سوچ دی نعود باللہ کمزور پیش کرت یلزن منہج فہمونا مقید بفہم السلف الصالح سون فہم چھ آمت گنڈن سون فہم چھ آمت مقید کرن سنس فہم شن سو سات سنس فہم شن سا بالا دستی سون فہم چھن تیوتا ایکسپٹیبل یوتا فہم اوس ربن عطا کرمت صحابہ کبار رضوان اللہ تعالی علیہم اجمعین یس یمو وضاحت کر یہ یمو منہج تو طریق بو سوئی چھ چان تو میان خطر آمت رول ماڈل مقرر کرن ویتب غیر سبیل المؤمنین یمو بغیر ازکس کانسی منکرین حدیثوں منز کانسی ہن سوچ اپناون خطر گچ مسلمان تیار مرعوب گچ یم از سوسائٹی من درامت منکرین حدیث یم دپن یم حدیثک چھن یمانے یم آیتک چھن یمانے یم حدیثک چھن یم مفہوم یوست رواج اڑھ نیرن تم دپن دڑ اس رواج پردوس تت رواج اڑھ ون دپن تتس یم یم چیز رواج امن چن دینس ست کان ریلیشن سوسائٹی ات مز آزاد سا دڑ تھایا یا نہ تھایا سوسائٹی آزاد سو گڑو ہیور یزار تھایا یا نہ تھایا سوسائٹی آزاد سو رف الیدین کرا یا نہ کرا سوسائٹی آزاد سا نماز تت طریقس پٹھ پڑیا یا نہ پڑیا نہ نہ کہ ہیکن اللہ تعالی ات سوچس پن دربار قبول کرت رب دپن یاد تھو یم یہند سوچ ٹھکرو یم یہند فہم ٹھکرو یم یہز وات کر صرف نظر نولیہ ما تولا رب فرماون یکن سو پکن چھ ہیون بچس استکنی دک میانین صحابن ہندس مخالفت کرن والس تیوت گدبناک گھن رب رب فرماون یکن تم پکن چہون تکن چھ پکناون تکن چھ دک دون پروردگار سورہ نس آیت نولیہ ما تولا ون باس تمس مے تل شاید سوسائٹی اندر پن پان تھود بس سوسائٹی من بدل فہم کرن بدل منہج کرن پیش رب چس فرماون تیوت کورت غلط ونسلیہ جہنم یم صحابن مخالفت کرت پن سوچ دیت بالا پیش کرت رب فرماون ام سن خاطر چھ جہنم تیار ام سن خاطر چھ جہنم وساعت مصیرا
سُہ جہنم چھُ سٮ۪ٹھاہ بُرٕ ٹھِکان، سٮ۪ٹھاہ یَس جاے صحابن ہٕنٛز مُخالفت چھو نہٕ پسنٛد ذاتِ پاکہِ حضرت اللہ، صحابن ہُنٛد طریٖقہٕ ہیٚکِو نہٕ مٔشرٲیِتھ۔ ابن ماجہ کہِ حوالہٕ، لا تسبوا اصحابی، یِتھ نہٕ سبو شتم کٔرِو، یِتھ نہٕ بُرٕ ؤنِو، یِتھ نہٕ لیٚکھٕ ژٲرِو، یِتھ نہٕ مُخالفت کٔرِو میانٮ۪ن صحابن رِدوان اللہ تعالیٰ علیہم۔ لا تسبوا اصحاب محمد صلی اللہ علیہ وسلم، قید یاد تھٲیِو، فالمقام احدہم ساعتا خیر من عمل احدکم اربعین سنتا۔ یہِ چھو سۄ جماعت یِمو اکھ ساعت، اکھ گٔر گُزٲر، اگر تۄہہِ یِم کَتھٕ فِکرِ تَرنو، اَمہِ پَتہٕ کَرِ نہٕ شاید جُرت کانٛہہ سُہ کَرِ کٲنٛسہِ صحابیَس ذرا برابر تہِ لبہٕ کُشٲیی کٔرِتھ کُنہِ قٕسمٕچ مُخالفت۔ فرماوان فالمقام احدہم ساعتا خیر من عمل احدکم اربعین سنتا، ییٚمۍ صحابن اکھ ساعت گُزٲر با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کیٛاہ پتہ تٔمۍ کوٗتاہ درجہٕ لوٚب۔ ژتجیٚن ؤرۍین علاوٕ اگر عبادت کَرٮ۪کھ توتہِ واتٮ۪کھ نہٕ تتھ ساعتس تام۔ ژتجیٚہو ؤرۍیو کھۄتہٕ علاوٕ ییٚلہِ ژٕ پننہِ زندگی اندر لگاتار کَرٮ۪کھ عبادت، مگر یۄس تِمو اکھ گٔڑی گُزٲر با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ژٕ ہیٚکیٚکھ نہٕ تِہنٛدِس مقامس وٲتِتھ ہے مسلمان۔ اکھ گٔیے ژتجی ؤری علاوٕ، بیٛاکھ خیر من عمل احدکم عمرہ، شیٹھ ؤری چھے عمر، ستتھ ؤری چھے عمر، شیٖتھ ؤری چھے عمر، عُمرِ ہِنٛز عبادت واتی نہٕ تتھ أکِس ساعتس یُس ساعت تِمو گُزور با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ بُخاری مسلم کیٛاہ ہوا، لو تسبوا اصحابی، اتنا سا میانٮ۪ن صحابن ٲسِو بُرٕ بل والن، اتنا سا میانٮ۪ن صحابن ٲسِو شبو شتم کران، فلو ان احدکم انفق مثل احد ذهبا۔ چھُو کانٛہہ اسلام آباد کیو، پلوامہِ کیو، بڈگامہِ کیو، سری نگرٕ کیو، کۄلگامہِ کیو، چھُو کانٛہہ یُس تۄہہِ منٛز ہیٚکہِ کوہہِ عہدس برابر سۄنہٕ خرچٲیِتھ؟ ہیٚکیٛاہ کانٛہہ؟ مگر اگر وۄنۍ خرچایہِ تہِ کانٛہہ، عہد یِمو وٕچھمُت آسہِ قریٖبن چھُ پانٛژن کِلوٗ میٖٹرن، کٔژن کِلوٗ میٖٹرن؟ پانٛژن کِلوٗ میٖٹرن۔ اتھ سۭتۍ اوس محبت کران محمد رسول اللہ، اتھ پہاڑس کُن ٲسۍ منٛزٕ منٛزٕ گژھان، یہِ تہِ اوس تیوٗت محبت کران۔ اَکہِ دۄہ تُل سۭتۍ پنٕنۍ ترٛےٚ صحابہٕ رسول اکرم صلی اللہ علیہ وسلم، أکِس اوس ناو ابا بکر رضی اللہ عنہ، بیٚیِس اوس ناو عمر رضی اللہ عنہ، بیٚیِس اوس ناو عثمان رضی اللہ تعالیٰ۔ یِم کھٔتۍ أتھۍ عہدس پٮ۪ٹھ پیغمبر کریٖم صلی اللہ علیہ وسلم، بیٚیہِ پنٕنۍ ساتھی ترٛےٚ ہتھ، عہد ہِلیو، اتھ ؤژھ تھر، اوسمُت ٹھہرو جا، اوسمُت ٹھہرو جا، ژٕ کیٛازِ ہِلیوکھ؟ ژےٚ پٮ۪ٹھ چھُ فاین علیکُم نبیُن وصدیٖقُن وشہیٖدان، ژٕ کیٛازِ ہِلیوکھ؟ قرار کر سا، مزہ واتناو تکلیٖف، قرار گرس، ژےٚ پٮ۪ٹھ چھُ اکھ نبی صلی اللہ علیہ وسلم، بیٚیہِ چھُ اکھ پٔزۍ زیور ییٚمِس صدیٖق دیُت پانے لقب محمد رسول اللہ۔ اکھ چھُے نبی، بیٚیہِ چھُے صدیٖق، بیٚیہِ چھُے زٕ شہیٖد، یِہنٛدِ شہادتٕچ برونٛٹھٕے دِژ اطلاع محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اتھ عہدس برابر اگر تۄہہِ منٛز کانٛہہ سۄن خرچایہِ، ہیٚکیٛاہ خرچٲیِتھ؟ وۄنۍ اگر خرچایہِ تہِ کیٛاہ، مگر ما بلغ مدعا احدہم ولا نصیفہ، تُہُنٛد عہدس برابر سۄن خرچاوُن، صحابی سٕنٛز اکھ مۄٹھ خرچاوٕنۍ یا أڑ مۄٹھ خرچاوٕنۍ،
صحابی سنز اڑ مٹ خرچاونی اک مٹ خرچاون تہن کوہ عہدس برابر سن خرچاون کرن مقابل مین صحابی سنز اک مچھ سیت یا اج مچھ سیت اوے اس فرماون امام ابو زرع عراقی سری پڑیو رحمت اللہ علیہ یہ گو امام مسلم سندن بڑن وستاد امام ابو زرع رحمت اللہ یہ گو امام مسلم سندن بڑن وستاد مزید فرمان اذا رعیت الرجل ينتقص احدا من اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل سو وشن آسین کان کانس تہ صحابیس نقص پاد کرن تنقید کرن تنقیس کرن سب شتم کرن بربل ونن بسی ونن امام ابو ذرع فعلم انہ زندیق میون فتوانی زی سگو زندیق سگو زندیق وذلك ان الرسول صلى الله عليه وسلم عندنا حق والقران حق وانما عد الينا هذا القران والسنن اصحاب رسول الله صلى الله عليه وسلم باسد مي وضاحت اس نزديك اهل السنه والجماعه النزديك يقران يس اسني شوت یہ قرآن یہ حدیث اس اس نش ووت سون چی منہج یہ قرآن تشی حق یہ رسول تشی حق صلی اللہ علیہ قرآن تشی حق حدیث تشی حق وانما عد الینا هذا القرآن والسنن یہ قرآن تو حدیث واتنو استام یوی صحابو رضوان اللہ تعالی علیہم وانما يريدون ان يجرحوا شهودنا ليبطلوا الكتاب والسنه دراصل يوتيا صحابن متعلق شي ذهن كارن خراب شي پتہ امس کیا شو اصلی ٹارگٹ آسن شي پتہ یہ کیا شو اصل یتن یوتيا صحابین متعلق شي بر بل وننت چون ذهن كارن خراب دراصل چھن امس آسن صحاب کرن جرح تعدیلس مس یاد تھوزو دراصل چھن امس صحاب آسن کرن مشکوک امس جرح آسن کرن اصلی کتاب و سنتس کیا دے میں ون کت یل مین ذاتی تہ نس آس مشکوک یل بہ نعوذ باللہ نعوذ باللہ نعوذ باللہ ثم نعوذ باللہ یل باس اپزور پتہ گھی ٹھے اپس ذہنس مز نقش ٹھ مانک میون واز ٹھ مانک میون تبلیغ ٹھ مانک مین نصیحت یل ٹھے ذہنس مز تروہی یم صحابہ نعوذ باللہ بددیانت نعوذ باللہ خائن نعوذ باللہ بیدین نعوذ باللہ اللہ بچوین دینی اسلام سیت شکوک و شبہات کردار پیش کرن والے دراصل چھ آسن امس صاحبس ٹارگٹ سہ گو کتاب و سنت امس اصلی جرح آسن کرن کتاب و سنتس یہ دپن اسلام گوس نو روزن پنس اصل حیتس مز مسلمان ہندن ذہن مز نقش کی یل ابو ہریرہ ونو غیر فقہی یاد تھو کت یل ابو ہریرہ ونو یوس نہ دینک فک تھاون کی تیل کت مانک ث تم سند احادیث مبارک یل ث معاویہ اس ونک بربل یل ث عبداللہ بن عمر ابن العاص اس ونک بربل یل ث حضرت عثمان اس ونک کمب پرور نعوذ باللہ من غضب اللہ یل یہ شخصیات گئی داغدار یہ گو پانے دین داغدار کیاز اس نش آون ڈائریکٹلی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس نش و تواترن یہ دین گو ٹرانسفر یہ بو صحابہ
صحابہ و رسول رحمت تسنش صلی اللہ علیہ وسلم تمو واتنو تابعین انتام تمو واتنو تبع تابعین انتام تمو واتنو محدثین انتام تمو واتنو مفسرین انتام یہ پچ چینل اچوانن تواتر اچوانن تواتر یلی یہ چینل پھٹ یلی ڈسکنیکٹ گو یلی اتندر آو داغ پاد کرن شک پاد کرن تیل کیا گو داغدار تیل گو دینی داغدار مگر یاد تھوزیو یل یہ کوشش آئی کرنا عالم اسلامک عالم گئی کھڑا تمو دیو جواب تمو کر دندان شکن جواب پیش اور باطل گو ناکام کامیاب اس رات تی صحابہ از تی صحابہ پگا تی صحابہ بفضل اللہ میانو عدیدو میانو شفیقو میانو گبرو تُہ تھو یاد فرماون کہ یم سات عبداللہ بن مبارکس نش آو شخص سری پڑو رحمت اللہ یہ اونمت منہاج السنہ کے حوال شیخ الاسلام علامہ ابن تیمیہ رحمت اللہ علیہ ستم صدی ہجری ہن چوٹی ہند عالم پانچ ہت کھت زیادہ کتاب لکھن وول شیخ الاسلام علامہ ابن تیمیہ امس اصلی ناؤ تقی الدین احمد بن عبد الحلیم بن عبد السلام تقی الدین احمد بن عبد الحلیم بن عبد السلام رحمت اللہ ہے پانچ ہت کھت زیادہ کتاب لکھن وول ام سی اخ کتاب منہاج السنہ یت اردو ٹرانسلیشن تہ گومت دون جلدن اندر یہ کتاب لیش دراصل شیخ الاسلام تم سات یل یور اک صاحبن لیش کتاب تت اس ناؤ المنہاج الکرام فی معرفت الامامہ المنہاج الکرام فی معرفت الامامہ یتمن زن ام واریا تم متناد مسائل کر کھڑا یمن متعلق موضوع تو من گڑت روایت کر جمع صحابن ہندس تنقیدس اندر تو تنقیسس اندر یور دیت ات کتاب جواب منہج السنہ لکھت شیخ الاسلام علامہ ابن تیمیہ سوری پڑیو رحمت اللہ یہ کت عظیم شخص گو یم سن شاگرد گو امام ابن کثیر تہ رحمت اللہ علیہ ام سند شاگرد گو علامہ ابن القیم تہ رحمت اللہ علیہ ام سند شاگرد گو امام ذہبی تہ رحمت اللہ یہ اس قریباً وہ وور یم سات ام گڈنک درس چھ دیتمت کچ وہر اس وہ وور یل ام وہ وور اسد گڈنک درس دیت درسس مز اس قاضی القضاۃ بہت چیف جسٹس قاضی القضاۃ اس بہت بیس چوٹی ہند عالم بہت وہ وور اسد دتن درس گڈنک اس درسس من چھ ام بیان کورمت بسم اللہ الرحمن الرحیم ایک نکات یل ام بیان کری قاضی القضاۃ رو دنگ تمام عالم رو دنگ اور یہی گو سو صاحب یم زندگی من سو کارنام چھ انجام دیتمت پانچ ہت کھت زیادہ کتاب چھ پنہ زندگی من لچھمس اللہ اکبر شیخ الاسلام علامہ ابن تیمیہ یہی انا منہاج السنہ کے حوال عبداللہ ابن مبارک سوری پڑیو رحمت اللہ علیہ ام سی پرسائلن سوال دمنس عمر بن عبدالعزیز گیسے کھسیت کن حضرت معاویہ گیس کھسیت رضی اللہ تعالی چھنا کیا آسن قد کھاکی حالانکہ ہوچو گیر صحابی ایشو صحابی صحابی تو گیر صحابی گیسے برابر کرن سوال ایت پھر آز تیچ مانز اڑ سوال کر میں وانا حضر مجد گیسے تھز کن رسول گیس تھود صلی اللہ علیہ اس سوال چھ شریعت سیت کان تعلق اچھا ون قد کئگ بن پتہ چھس عقلی جواب دیوان عقلی جواب اس من چھس ونان مے نزدیک گژھ مسجد تھز تمش ونان کیاز دپن رسول اس پیو یون مسجد تام اس لیے گژھ کس تھز یہ چھ ذہنی اختیار یم سوال چھن شریعت اس من الو کورم سوال حالانکہ ایک طرف چھو جلیل القدر تابعی حضرت عمر بن عبدالعزیز امس موج گئے ام عاصم گئے حضرت فاروق اعظم سندس نیچی سنز کور
أمس سندي خاندان چي أمي آسم رحمة الله على أمس قيا مول عزيز رحمة الله على يوس بنو أمي ياسمز ممتاز حسيت وستاوت يوس قريبا مصر گورنر چرود مت قريبا اقوان وري عمر بن عبدالعزيز رحمة الله على سن مول اور پان کوتا اس عامل عمر بن عبدالعزيز رحمة الله على ابو داود سندر چھ 866 حدیث نمبر حضرت انس بن مالک چھ فرماون ساری پڑھو رضی اللہ تعالی فرماون مع چھن وچھمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم سند دنیا ہمز نیرن پتہ صحابن تہ تابعینن ہن دور وچھن پتہ چھن مے کان شخص وچھمت تیزہ نماز پڑھناون رسول اللہ صلی اللہ علیہ وسلم سند نماز ہند پٹھ یتن نماز اس رز پڑھناون عمر بن عبدل ام سن نماز اس برابر رلن با محمد الرسول اللہ صلی اللہ علیہ یس پرت فجر پتوس اشراقستان تنہائی من بہوان تو ودن دبنوسس متروت خلافت اکبر می دیز نجات از عذاب جہنم عمر بن عبدالعزیز سری پڑیو رحمت اللہ بے طرف قصوص معویہ رضی اللہ تعالیٰ عنہ امس معویہ شرف امس ون صاحبہ وسحرہ وخاطبہ وامینہ علی وحی اللہ ام القاب تھجو تیار صاحبہ یہ گو صحابی رسول اکرم سن صلی اللہ علیہ وسلم و سحرہ بے گو رشتہ دار و قاتبہ بے گو وحی لکھن وول و امینہ علی وحی اللہ بے گو رب سنز وحی متعلق امانت دار حالانکہ عمر بن عبدالعزیز اس متعلق چھ آمت البدایہ و نہایہ کے حوال ابراہیم بن میسرہ رحمت اللہ علیہ کرن بیان مے چھ وچھمت زہ عمر بن عبدالعزیز کنس لائن مگر تمہ شخصس دانین کوڑ اس معاویہ اس متعلق شب و شتم کرن کت تھجو یات عمر بن عبدالعزیز چھن لویمت خلی بن پت کنس پنہ ات س مگر تمہ صاحب چھن کوڑ دانمت اس معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سوز بر بالا کیازی معاویہ سنز عظمت چھ خاص امس کور دعا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہم اجعلو ہادیم مہدیا وحدی بیہی اگ بنازن پان ہدایت یافت پی دیزی امس ذریعہ انسانیت اس ہدایت دعا کوئن کور محمد رسول اللہ عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما پرچک بخاری شریف حدیث فرموز حل لک فی امیر المؤمنین معاویتا امام بخاری نے چھونمت ام سندس لقبس مز امیر کم سندس لقبس مز معاویہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہما پرزک حل لک فی امیر المؤمنین معاویتا فانہ ما اوتر الا بواحدت عبداللہ ابن عباس پرزک کیا شکوانن امیر المؤمنین معاویہ رضی اللہ تعالیٰ عنہ متعلق سوچ ہمیش پڑھن اکی رکعت وتر کز رکعت اس کیا پڑھن اس تی اک پڑھن مگر زیادہ پڑھن کز تر کز پڑھن معاویہ کیا اس پڑھن اکوئی وچھن والس گو تردد شک یہ کیا دلیل ام پرس عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ فرمون ہے ژے کیا چھک ونان یہ ہمیش پڑھن اکوئی فرمون قال اصابہ انه فقیہ ٹھیک کرتا ہے سو فقی سو صحابی سو خال المؤمنین مومنن ہن مام مومنن ہن ام سن بینیا اس نکاہن مز کمس محمد الرسول اللہ ابو سفیان سن کوڑ یمس کنیت چھ ام حبیبہ یمس ناو چھ رملہ رضی اللہ تعالی میں کت چھک سوال پرسن سو پان پھکی معاویہ ہیکن غلط کرت عبداللہ ابن مبارک کس پرس شخصن دوپنس ون گچھا معاویہ تھود کن
عمر بن عبدالعزیز دوبنس بوز جواب ونے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم حسد پکمت پکن پکن یس گڑد وچ سی سیدے نستی منز معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سا گڑد چھ واری افضل عمر بن عبدالعزیز سن خود قد چھ فکر تار سا گڑد چھ واری افضل کم سن خود عمر بن عبدالعزیز سن خود کیا دی معاویہ شو صحابی رسول صلی اللہ علیہ لہذا صحابیان متعلق کرو پنن ذہن کلیئر اگر کان بوزو تیواز پڑھنی من خلاف تت مجلس مزا زون بہور کیا پنن ایمان کر زون زائے یہ موضوع رو جاری یہ نماز یہ منحج کیا چھو اگر اللہ تعالی ہم زندہ تھوئے برکن و آخر الدعوانا ان الحمدللہ رب العالمین